این ای ڈی مزن شہدربرجاہ ءِ نودربراں گوں سپروائزر ءِ ہمراہی ءَ ماہیگ ءِ گند ءَ چہ بائیو ڈیزل جوڑ کنگ ءِ مشینے اڈ کتگ۔ زانگ بیت کہ این ای ڈی ءِ میکینیکل انجینئرنگ ڈیپارٹمنٹ ءَ چہ تعلقداریں نودربراں بائیو ڈیزل تیار کتگ۔ ہمے ڈیزل آؤکیں وہد ءَ گاڑی ءُ ایدگہ مشینری ءِ تہا کارمرز کنگ بیت۔ گیش زانگ بیت کہ این ای ڈی ءِ چار نودربریں ٹیم ءِ گوشگ انت کہ ماہیگ ءِ بچتیں گندانی تہا تیل ءَ چہ اے ڈیزل جوڑ کنگ بیت۔ گیش آہانی گوشگ انت کہ اے مشینری ءَ چہ نہ صرف ملک ءِ معیشت ءَ سپورٹ رسیت بلکہ ماحول ءِ تہا گندگی ہم کم بیت۔ زانگ بہ بیت کہ اے مشین ءَ چہ 3 گھنٹہ ءِ تہا 10 لیٹر ڈیزل تیار بیت ءُ 3 لکھ ٹن ماہیگ ءِ گند ءَ چہ 1 لکھ ٹن بائیو ڈیزل تیار بوت کنت۔ گیش نودربرانی گوشگ انت کہ مارا اے مشین ءِ جوڑ کنگ ءَ 2 ماہ ءِ وہد لگتگ ءُ 1 لکھ ءِ نزیک ءَ ہرچہ اتکگ۔ گیش آہانی گوشگ انت کہ دنیگا ما اے مشین لین ءِ سرا اڈ کتگ۔ دیما ما ایشی ءَ شمسی توانائی ءِ ذریعہ ہم بنائینگ ءِ جہد ءَ کنیں۔ بنشون ردا گوشگ بیت کہ اے مشین ءِ مزنیں سطح ءَ کارمرز کنگ ءَ پاکستان ءَ 1.73 ارب ڈالر ءِ بچت بوت کنت۔ زانگ بیت کہ گوستگیں سال ءَ پاکستان ءَ 0.77 ملین ٹن ءِ ڈیزل امپورٹ کتگ ءُ ہمانی ہرچہ 17 ارب ڈالر اتکگ۔ وش نیوز، کراچی۔